ايندينء ضرور، سنڌ جي عظيم شاعر شيخ اياز پنهنجو اهو مخمور نظم تون ايندينء ضرور جڏهن تخليق ڪرڻ لئه روح جي عشق ۾ ٽٻي هنئي هوندي ته پڪ سان ان وقت ۾ هن جي تصور اندر سنڌ جي مٽيء جي مهڪ سان ڳوهيل اها دلبري اڀري آئي هوندي، جنهن جي نهارن جي نينڍن کي ستارن جي سوجهري جهڙيون سوين بانوريون هونديون ۽ جنهن جي هڪڙي مرڪ تي هزارين نوبل انعام گهورڻ جهڙا هوندا. اها صدا، اها التجا، هڪڙي آس جي آسمان جو سچ ته محبوب جوڀن آهي، ڪو دلربا آواز آهي، جنهن کان تاريخ به منڪر نه ٿي ٿي سگهي. اها حقيقت به آهي ته وقت جو هر عاشق پرينء جي اچڻ جي تمنا کي پوڙهو ٿيڻ ناهي ڏيندو. تون ايندينء ضرور جهڙي آس رکندڙ لهر هر ماڻهوء جي من ۾ سدائين مشڪ جيان رهي آهي. ڇو جو ماڻهوء کي پنهنجي وجود جون تنهايون جڏهن به کائڻ اينديون آهن، تڏهن هو انهن اڪيلائين کان آجو ٿيڻ لئه جانم جي سار يا سوچ ضرور روح ۾ رکندو آهي. وقت جي پوٺن ۾ تنهايون اڏهي بڻجي ماڻهوء جو وجود چٽينديون آهن، پر محبتن جو اهو ڪمال آهي جو اهي ان اڏهيء تي پير رکي اڳتي جو سفر ڪنديون آهن. ڌرتيء تي پير کوڙي هلڻ کان وٺي انساني وجود جو اهو ڄڻ ته ورثو رهيو آهي ته انسان سنجها يا انجها سفر ڪيا آهن ۽ وڏو وقت مسافرين ۽ خانه بدوشين جي حوالي ڪيو آهي. جان بچائڻ کان پيٽ ڀرڻ تائين، واپار کان روزگار جي ڳولا تائين، لاء ماڻهو پنهنجا ماڳ مٽايا آهن، ويراڳ ورتا آهن. ڪڏهن سمنڊن جي سينن تي اهو ڳولائو انسان پهتو آهي ته ڪڏهن ان انسان نامعلوم ناشنا رڻن جي ترائين کي اڃ اجهائڻ لاء ڳوليو آهي ۽ اهو به سچ آهي ته ان انسان جي پويان جتي اذيتون اڏامنديون آهن، اتي ان جي پويان ڪي محبتون آسائتيون به رهيون آهن، جن جي اندر اها ماهه اعتبار ۽ آس بڻجي اڀري ئي آهي ته تون ايندينء ضرور. اکيون عشق شاهد آهن ته ان صدا، ان آس جي پٺيان انسان ڪڏهن ڀٽڪيو آهي ته ڪڏهن بي درديء سان قتل به ٿيو آهي. تون ايندينء ضرور جي اڃ ماڻهن کي بندوقن جي روبرو وٺي ايندي آهي ته ڪڏهن بخملي ٻکن جو مسافر به بڻائي وجهندي آهي. هن ڌرتيء جا اهي هزارين مسافر جيڪي محبتن جي نالي ۾ ماريا ويا آهن، تن جي آخري ڪهاڻين ۾ تون ايندينء ضرور جو پڙاڏو شامل رهيو آهي. انساني احساسن جي واڱڻائي تاريخ جي اها ماڪ ڦڙن جهڙي حقيقت پڌري آهي ته جڏهن به شامن کي اڪيلائين جا رنگ چڙهيا آهن، جڏهن به بهارن جي صبحن ۾ نوخيز جوانين جهڙا گل ٽڙيا آهن، جڏهن به اکين قافلن کي ويندي ڏٺو آهي، جڏهن به پکين جون قطارون نگاهن جو ٺڪاڻو ٿيون آهن، جڏهن به راتيون ستارا ٿي ٽڙيون آهن، جڏهن به وڄن وار ڇنڊيا آهن يا بادلن بار ڇنڊيا آهن، جڏهن مينديء هٿن کي ياد ڪيو آهي، جڏهن به ڪنارن تي چنڊ جي سهائي پاڻ کي نظم جيئن پکيڙيو آهي، جڏهن به واچوڙن پيلن پنن کي خانه بدوش بڻايو آهي، جڏهن به سرينهن گل ڦلاريا آهن، جڏهن به توريء جي پلاڻ تي جهرڪين جمالو ڳايو آهي، جڏهن به سفيدن جي پاڇن هيٺيان ڪا خوشبوء اڪيلي گذري آهي، تڏهن تڏهن روح روح رڙ ڪري چيو آهي، تون ايندينء ضرور، تون ايندينء ضرور. تون ايندينء ضرور.